ھۆرمەتلىك ۋەتەنداش، بىر ئىككى شىڭگىل پاراڭ. بۈگۈن چىسلاغا 2020-يىل 3-ئاينىڭ 31-كۈنى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ئىككى تورداش ياكى نېمە، ئىسمى چىن شياۋپياڭ، مىنجىڭ تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ تورداشلىرى، ئاندىن كېيىن جاڭ سىنجى، بۇ ئەركىن تور فىلىم ئىشلەپ، ئۆز ئالدىغا ئوبزور يازىدىغان ئادەم. بۇلار نېمە دېدى يۇقىرىدا مەن سىلەرگە ئېيتتىم ئۇلارنىڭ ماۋزۇلىرىنى. بۇ يەردە سىز ھەيران قالىدىغان بىر ئىش. رېن جىچياڭ قويۇپ بېرىلىپتۇ تۈرمىدىن، رەئىس شى جىنپىڭغا خەت يازغان كىشى. ئەجەبا، بۇ كىشى بىلەن رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدا نېمە ئالاقە بار؟ مەسىلەن، بۇنىڭدا نېمە دېيىلدى؟ جاڭ سىنجەنىڭ سۆزىدە دېيىلدىكى، بۇ رېن جىچياڭ بىلەن رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدىكى كېلىشىممۇ دېمىدى. كېلىشىم تۈزۈلدى، مۇرەسسەگە كەلدى، يول قويدى. رەئىس شى جىنپىڭ 2022-يىلى ۋەزىپىدىن قالىدىغان بولۇپ، ئاددىيلا بىر گەپ. بۇ يەردە بىر گۇرۇپپا، پارتىيە ئىچىدە بىر گۇرۇپپا كۈچ بارمۇ يوق؟ بۇ توغرىدا ھېچقانداق گەپ يوق. خەلقئارا ئارقا كۆرۈنۈش بارمۇ يوق؟ ھېچقانداق گەپ يوق. لېكىن بىز مىڭجىڭ خۇپەيدە چىن شياۋپىڭنىڭ سۆزىدىن ئاڭلىدۇق. رەئىس شى جىنپىڭ يول قويدى. نېمە؟ تەن ئالدى، ماقۇل دېدى دېگەندەك تەن ئالدى. پىرېزىدېنت ترامپ يول قويدى دېدى. نېمە؟ يول قويغىنى نېمە پىرېزىدېنت ترامپنىڭ؟ رەئىس شى جىنپىڭ نېمىگە تەن ئالدى؟ بۇ توغرىدا ھېچقانداق گەپ يوق. شۇڭا دېدىم مەن، ماۋزۇ قويۇلۇپتۇ، لېكىن ئۇنىڭ ئاساسلىق ئىدىيىسى يورۇتۇپ بېرىلمىدى بۇ تور فىلىمىدە. ئەمدى جاڭ سىنجەگە كەلسەك، بۇ رېن جىچياڭ ئەسلى ئىككىنچى ئەۋلاد ئادەملەر. يەنى جۇڭگو كومپارتىيە ئەمەلدارلىرىنىڭ بالىلىرى. ئىككىنچى ئەۋلاد. بۇ ئادەم ئۆزى سودىگەر ئادەم. ئۆي مۈلۈك تىجارىتى بىلەن شۇغۇللىنىدىغان ئادەم. ھازىر رەئىس شى جىنپىڭ مۇرەسسەگە كەپتىمىش. 2022-يىلى ھاكىمىيەت ھوقۇق ئورنىدىن ئايرىلارمىش. خوش، شۇنداق ۋەدىگە كەپتۇيۇ، كىم بىلەن؟ پەقەت بىر رېن جىچياڭ دېگەن ئادەم بىلەن بۇ تازا ئەقىلدە ئۆتمىدىغۇ، ۋەتەندىشىم، بۇنى قانداق تەھلىل قىلىمىز؟ مەسىلەن، رېن جىچياڭ يازغان خېتىدە بىز سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلىدۇق، نېمە دېدى؟ قىپيالىڭاچ بولۇپ قالسىمۇ پادىشاھنىڭ كىيىمى بارمۇ دېگەن ھېكايىدىكىدەك، ھەممە تەرىپى ئاشكارىلانغان ھالەتتىمۇ ئۆزىنىڭ قىلىۋاتقانلىرى خەلق ئالدىدا ئوتتۇرىغا چىقىپ بولغان ھالەتتىمۇ يەنىلا پادىشاھ بولۇشنى خالايدىغان قۇرت دېدى. بۇ بىر ھاقارەت. رېن جىچياڭ شۇنداق دېدى، بۇ رەئىس شى جىنپىڭغا ھاقارەت. مۇشۇنداق ھاقارەت ئىشلىتىلگەن بىر پارچە خەت تۈپەيلى بۈگۈن رەئىس شى جىنپىڭ مۇرەسسەگە كەلدى دېسە، بۇ تازا ئاقمىدى. لېكىن ئاقمىغان بىلەن ھازىر بۇنى خەنزۇ ئوبزورچىلىرى، خىتاي ئوبزورچىلىرى كۆتۈرۈپ چىققانغا قارىغاندا، بۇ يەردە زادى نېمە ئىش بار؟ ئۇلارمۇ كونكرېتلىقنى بىلىپ كەتمەيدۇ، جۇڭنەنخەينىڭ ئىچىدە نېمە بولۇۋاتىدۇ بىلمەيدۇ. لېكىن ھادىسىلەرگە قاراپ تەھلىل قىلىۋاتقان ئادەملەر، ئۇلارنى ئەيىبلىشىمىزنىڭ ئورنى يوق. بىراق مۇشۇ يەردە دىققەت قىلىڭكى، رېن جىچياڭ بىر ئادەممۇ زادى كەينىدە بۇنىڭ نېمە كۈچى بار؟ بۇ توغرىدا ھېچقانداق گەپ يوق. مەسىلەن، مەركىزىي كومىتېتتىكى كۈچمۇ ياكى ئاساسىي قاتلامدىن كېلىدىغان كۈچمۇ؟ قارشىلىق زادى نەدىن كېلىۋاتىدۇ؟ بۇنىڭدا سىزنى بىزنى قايىل قىلىدىغان بىر ئېغىز گەپ يوق. ئەمدى مۇشۇ يەرگە كەلگەندە ۋەتەنداش، ئەمدى ئاخىرىدا دېدۇق، ھازىر ئامېرىكىدا ۋىرۇسنىڭ تەرەققىياتى، يەنە پىرېزىدېنت ترامپنىڭ قاتتىق بىر چارە قوللىنىدىغانلىقى، ئەسلىدىكى چارىنى چىڭىتىدىغانلىقى، باشقا چارە يوق. شۇنداق دېدى، ئۆزى ئەمدى دېموكراتىك دۆلەت. ئۇ باشقا دۆلەتلەر، مەسىلەن، جۇڭگو، ھىندىستان قوللانغان تەدبىرلەرنى قوللانمايدۇ. مەسىلەن، ھىندىستاننىڭ ساقچىلىرى، كۆردىڭىز، نېمە قانداق زورىۋاللىق قىلىۋاتقانلىقىنى، كوچىغا چىققانلارغا چىقما دېدۇق، نېمە ئۈچۈن چىقتىڭ دېدى. ھازىر روسىيە تەرەپتىن ئېيتسىڭىز، ئۇ خەۋەر راست بولسۇن، يالغان بولسۇن، روسىيەنىڭ باياناتچىلىرى مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بېرىپتۇ، روسىيەمۇ چارە قىلالماي، ھازىر شىر، يولۋاس، ئېيىق دېگەنلەرنى كوچىغا قويۇپ بەرگەن گەپ. ئادەملەر چىقمايدۇ، ماڭمايدۇ دەپ، بۇ بىر چارە. بىراق ھازىر پىرېزىدېنت ترامپنىڭ تەكىتلىگىنى ئارىلىق ساقلاش. ئادەملەر ئادەملەردىن ئارىلىق ساقلاش، كەلدى باردى مۇناسىۋەتلەردە ئارىلىق ساقلاش. مۇشۇ ئارقىلىق ياكى ئۆيدىن چىقماي، يا 4-ئاينىڭ 30-كۈنىگىچە ئۇزارتتىغۇ، ئۆيدىن چىقماي ئولتۇرۇپ يۇقۇملىنىشتىن ساقلىنىش. بۇ ئەڭ تۆۋەن چەكتىكى بەلكى ئەڭ ياخشى چارە بولۇشى مۇمكىن. بىراق بۇ يەردە ھازىر ئەمدى ئىش مەسىلىسى. ئادەملەر قورسىقىغا يېيىش كېرەك، ئىشلەش كېرەك، ئۆيدىن چىقمىسا بۇ قانداق بولدى؟ ھازىر پىرېزىدېنتتىن تارتىپ تۆۋەنگىچە سىز بىزنىڭ بېشىمىزنى قاتۇرىدىغان ئىش مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدى خىتاينىڭ ۋەزىيىتى يۇقىرىقىدەك. ھازىر مۇرەسسە كېلىدىكەن 22-يىلى. بۇ بەك ئۇزىراپ كېتىپتۇ. بىزنىڭ يېشىمىزغا سېلىشتۇرغاندا بۇ قالتىس ئۇزىراپ كەتكەن ئىش ئىكەن. بۈگۈن ئەمەس ياكى ئەتە ئەمەس، 22-يىلى بۇ قانداق مۇرەسسە؟ ۋەزىيەت ھازىر جىددىيلىشىپ كەتتى دەيلى، ۋىرۇس ئاپىتى، ئىقتىساد ئاپىتى، ئەنىڭدىن كېيىن بۇنىڭ يامراپ كېلىۋاتقان سىياسەتتىكى سوئال-سوراقلار ياكى سىياسىي جەھەتتىكى جەمئىيەتنىڭ داۋالغۇشى، جۇڭگو شۇ ۋەزىيەت تۇرغاندا يەنە بۇنى 3 يىل كەينىگە تارتىپ، 22-كۈنى ۋە 22-يىلى رەئىس شى جىنپىڭ ھاكىمىيەتتىن ئايرىلىدۇ دېسە، بۇنى شەخسەن مەن قوبۇل قىلالمايمەن. ۋەزىيەتلەر سېلىشتۇرغاندا ۋەتەنداش، چۈشسەڭ بۈگۈن چۈش يا ئەتە چۈش. 22-يىلى بۇ نېمە گەپ؟ بۇنى چۈشەنگىلى بولمايدۇ. يەنە بىر تەرىپى، بۇنىڭ خەلقئارا ئاساسى بارمۇ يوقمۇ؟ ئەڭ مۇھىم تەرىپى مانا مۇشۇ. ھازىر لى يىپىڭ دېگەن ئەپەندى سۆزلىدى. نېمىشقا پىرېزىدېنت ترامپ ھە دېسە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنى ماختايدۇ؟ ھازىرغىچە بىر ئېغىز تەنقىدلەپ باقمىدى. ياخشى ئادەم دېدى، ياخشى ئىش قىلىۋاتىدۇ دېدى. ھەتتا مۇشۇ ۋىرۇس كۆرسەتكەن تىرىشچانلىقى دەپ تۇرۇپ ماختىدى. بۇنىڭ سەۋەبى نېمە دەپ بەك ئەتراپلىق تەھلىل قىپتۇ. ئۇ تەھلىلىدە نېمە دەپتۇ دېسە، ئەينى چاغدا فىلىپپىندا ئاجىنو دەيدىغان بىرى بارتى، ئۇنىڭ ئايالى ماكوس دېگەن بىرسى بارتى. ماكوس دېگەن بىر دۆلەت باشلىقى بار ئىدى. ئۇ فىلىپپىندا زورىۋاللىق قىلماقچى ئىدى، دېدى. شۇ ۋاقىتتا ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى بۇ ماكوسقا ناھايىتى كەڭ قورساقلىق بىلەن مۇئامىلە قىلدى. ئاخىرى ماكوس ھەم ئۇنىڭ ئايالى كالىفورنىيەگە كېلىپ ئورۇنلاشتى. فىلىپپىندىكى زورىۋاللىق، ئىستىبدات، مۇستەبىتىزم ئاخىرلاشتى، دەيدۇ. چۈشەندىڭىزمۇ؟ ئاخىرلاشتى دەيدۇ. ھەرگىز ئامېرىكا سىياسىيونلىرى ماكوس ئەۋلادىغا، ئاجىنو ئەۋلادىغا قاتتىق قوپاللىق قىلمىدى. مۇشۇنداق يۇمشاق پوزىتسىيە بىلەن بىر دۆلەتنىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتكەن ئىدى، دەيدۇ. شۇنى سېلىشتۇرۇپ كېلىپ، ئېھتىمال بۈگۈن پىرېزىدېنت ترامپ ھەم رەئىس شى جىنپىڭغا شۇنداق مۇئامىلە قىلىۋاتقان بولۇشى مۇمكىن. شەخسەن مېنىڭ قارىشىمدا ئېيتقاندا، جۇڭگودا خاراكتېرى بار ئادەم يوق. جۇڭگولۇقتا خاراكتېرى بار ئادەم چىقمايدۇ، ۋەتەنداشلار، بۇ مۇمكىن ئەمەس. چۈنكى بۇ مىللەتنىڭ ئەنئەنىسى، تارىخىي داۋامىيلىقى، ھوقۇق بېشىدا تۇرۇشى، ئولتۇرۇشى، كېتىشى ۋە ياكى جۈرئەتلىك، يۈرەكلىك، باتۇرلۇق دېگەندەك مۇشۇ ساھەدىكى ئىشلاردا جۇڭگو تارىخىدىكى سىياسىي ئەرباب ۋە سىياسىي ئادەملەرنىڭ يۈرەكلىك بولغانلىقىنى كۆرمىدۇق، ۋەتەنداشلار. مەيلى دېڭ شياۋپىڭ بىلەن يې جيەنيىڭ دەۋرىدىكى ئوردا ئۆزگىرىشى دەيلۇق، شۇ ۋاقىت ھوقۇق سېرىمباڭ تۆت كىشىلىك گۇرۇھنىڭ قولىدىكى ھوقۇق ئىدى. ماۋزېدۇڭ يىقىلدى، بۇ تۆت كىشىلىك گۇرۇھتا ھېچقانداق تەدبىر ۋە چارە يوقلا، كومكوم، كومكوم، ئاشۇ قاپقانغا چۈشكەن چاشقاندەكلا قولغا ئېلىندى دېگەن گەپ. دېمەك، بۇلاردا قارشىلىشىش، ئۇ قىلىش، بۇ قىلىش روھى دېگەن يوق. جۇڭگو ئەمەلدارلىرىدا بۇنداق ھېكايە چىقمايدۇ. شۇنداق بولسىمۇ، ئەمدى ئامېرىكا سىياسىيونلىرى دەل فىلىپپىننىڭ شۇ ۋاقىتتىكى ئاجىنو ۋە ماكوس ھاكىمىيىتىگە تۇتقان پوزىتسىيىسى بويىچە جۇڭگو رەھبەرلىرىگىمۇ شۇنداق پوزىتسىيە قوللىنىپ، مەرھەمەت، قايتىپ كەلسەڭ، كالىفورنىيە سەن ئۈچۈن ئوچۇق. بىز ئاجىنو ماكوس ئەۋلادىغا فىلىپپىننىڭ كالىفورنىيەنىڭ دەرۋازىسىنى ئېچىپ بەردۇق. سەن كەلسەڭمۇ قارشى ئالىمىز. لېكىن ئىش، جۇڭگونىڭ ئىشى تىنچ يول بىلەن بولۇشى كېرەك دېسە، بۇ ئەمدى مەنتىقىگە ئۇيغۇن. ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتىگە ئۇيغۇن. ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ سىياسەت پائالىيەتلىرىگە ئۇيغۇن. ھازىرقى دۇنيانىڭ ۋەزىيىتىگە ئۇيغۇن. زورىۋاللىق، تاراق-تۇرۇق، ئۇرۇش-پۇرۇش، ئىچكى ئۇرۇش دېگەنلەرنى قايرىپ قويۇپ تۇرۇپلا، مەسىلىنى تىنچ يول بىلەن ھەل قىلىش، ۋەتەنداش، ئۇ سىز ئۈچۈنلا، بىز ئۈچۈنلا ئەمەس، 1 مىليارد نوپۇسى بار جۇڭگولۇق ئۈچۈن ۋە ئۇنىڭ قول ئاستىدىكى مۇستەملىكە تىبەتلەر، خوڭكوڭلار ۋە باشقىلار ئۈچۈن بىلىسىزكى، بۇ ياخشى تاللاش. بۇنداق تاللاشنى ئامېرىكا قوشما شتاتلىرى قوللايدۇ. ھازىر لى يىپىڭ ئەپەندى تۈنۈگۈنكى تور فىلىمىدە نېمە ئۈچۈن پىرېزىدېنت ترامپ رەئىس شى جىنپىڭغا مۇشۇنداق يۇمشاق مۇئامىلە قىلىدۇ دېگەن توغرىدا تەھلىل قىپتۇ. بىز خالىساق كۆرۈپ بېقىپ يەنە تەھلىل قىلىشىمىز مۇمكىن.